السلام علیکم براوی معلوماتی ویڈیوز کی ننا چینل سبسکرائب اور گھنٹی ادوے خلبو ارا پوس کنا ویڈیو بس کنا انہنائی لنگ دا براوی ورنا گرو نا سنگتا کا السلام علیکم نن براوی تاریخ نا اینو چارمی کو کشتتیونک درو گراس براوی بندگاتا بارات نمتو ٹان کرنگا اینو نن کوشش کینا کہ براوی نا بادشاہ ترا مسنے اراور براوی بادشاہی کرے نے انتو نا طول بش دانا بار کوشش کینا براوی نا ارا تینا بادشاہی نا طریق انداز سک کہ اسیاندونو بھلو بندغس اسیاندونو باشعورو بندغس ارا پھد خلق ٹی تولین کنن کے اوڑا پین ہچو ذمہ واری سمف کننگ نا کننگ نا بیننگ نا رومب جپا کننگ نا کاروبار کننگ نا ذمہ داری مفیا تا پدان تولی انتے کی قوما کرا تا کاروبار کی پیشتے میرا وہ ڈغاتا کار دس شہران ایلو شہرہ کارک یا اسی ملکان ایلو ملکا کار تو دا کافلاتے ٹی براوی تا رواج ایلو زال بلاتے درنگ تینا نیاری تے درنگ تینا چوچگاتے درنگ تینا پیرنگاتے درنگ گڑا ضروری ہے سا کہ اسی اندنو بندغس او گڑار کسی کے تین طور فکر پھدنا ارا مالے ارا مڈی ارا سامانے کے ارے اونا خیالے کے لہذا اما کی دنیا نا تیٹھی ایسی بندغس طاقتور مرے کے لو تا قبضہ کے گڑا تا دیا بادشاہی کے براوی تا بادشاہی اولو اللہ براوی تا بادشاہی ایسی زبردست تو راجی وڑٹ ایلمی وڑٹ بادشاہی سک اور اسی صاحب اسیا ہمو کی توزن صفق ہمو کرا رہزن صفق ہمو دی بادشاہ کنگا کا اور ذہن تا صحیح مرے او دی عقل فہم مرے او دا کہرے راجنا خیال کے پدان اور ایلو مخلوق ارے کے کاروبار کرے کا لغار کرے کا شیف برزائنہ کا بسکا تو اسے انا بنیاد از علمی کو براوی نے اخذ کی فرد سرک اخذ کی ارا سر اخذ کی بندگا سرک افتے ہر پوسکنا لغارٹی ہم سے ملا کر اور اولی کو ارا لغار سک براوی نا کلچاغا نلستا کی وڈس کا یا نا ارادی کنن اتھل پانا او علاقہ تیس کا آنون دیٹک دیکھی لیں ارا مشی علاقہ سرا دیتے ٹی اللہ وقت تو داڑے او لغارتنگا ارا قوم کی ارا قبیلے کی لغارتنگا اونا اصول دا جوڑ مسا کہ اونا پنٹی واری کی ری کے رد لگا مثال رئیساڑی جیسا ہمو ڈغار ارا کی رئیساڑی تنگا ارا ڈیکو دی رئیساڑی تنگا ڈغار تنگا وجان دا قبیل نا پن کے رئیساڑی مسک ارا قبیل نا پن ارا نا پن کمبر سک کمبر ڈغار تنگا تو کمبر نا ہمو اب چھوٹی لفظ واری کی ارے سندھٹیم استعمال مرے کک واری نہ مانا ہے خروسی واری نہ مانا ہے خرونا لغار واری نہ مانا ہے خرونا جو اور واری نہ مانا ہے خروسی خرونا وطن اما کہ تیب کیا رے ڈغانا پن خراسان تخنگا ہمو جاگا ارا خرونے تو ہندن دائرہ قبیلہ گاتے انا خراسانہ ٹی ڈغار تنگا تو
بنیادی را قبیلہ کا او چڑی لازمی ہے سک اگر دا سنن ہورن سسٹم اٹی کہ ہر اسے قبیلہ او اونا ڈغال نا پننا بنیادہ او قبیلہ نا پن مسکا کمبراڑی فدان اخذ کی اونا شلوار مسکا او تیٹی زی بسکا زنگ کرم بنیادہ دا ہمونا زیزاد ہمونا زنگ تو زیزاد زنگ کرم وجانو زی پانگار او زیان پھد گڑا کیرے اگر شلوار یکم مسکا واللہ ہم زیٹی بسکا دسا اولی نم تو دا پینتی علی وقت ارا ننا اینون ارا کلات مرکز اوڑے ننورن کی نیچاری ارا دس نیچاری پانگی افسون نگب دادے کہ فارسی نوشتہ بدل فارسی ڈیڑی اللہ نا پینک بدل مسور دا براوی نا بربادی نا چی بلو بنیاد سے اراری دا ری ختم مس ری اور نی نا مانٹی بلو فرق سے تو ارا وقتا کہ دا ری ختم مریکک تو او نی مریک اما کہ دا سا نیچاری ہے تو خیر اوڑے نیم شات ریشات نیچاری کہتا اما کہ ایلو اوڑے ارا انتے دا قوم ہے او ارے پندراڑی ہے جب پندراڑی ارا تنان پندرانی پانا تو پندرانی اول تو دا جاگا نا قبیلہ سے ٹی شکری تمک ایرلمی کو دا مریکر کہ دا اصل ارا پندراڑی اسک او ایوار مسک او اونا ارا مار اسک او دی مار متا گوڑا علم نا تا پین والا پندران اسک ارا پندراڑی تخنگا اے پندراڑی کٹنگ آئینا تو انتے کہہ رہا ہوتا کہ اصل خواجہ کیا رے او ایوار مست گوڑا ہونا علم سینا پینا ادارہ پتہ تفصیلیٹی برے ہوا تو لیڑی او ہندون اللہ نے نیکیے تھے دا مسے قبیلہ نا نشانہ ملی رہا نا اینونا مرکز کلات تھی اصلو ٹی کلات پدا مرکز مسنے تو مرکز کی رہا انا ڈغا تو معلومان طلوع کا سرک انصر پر ودا جو کی رہا نافتا سک ایلو وراننا متکن ارا مرکز اسک ارا بنیادی بلاجی مرکز اس نغاڑ اسک تو نغاڑ وارا مرکز ننی ارا قوماک نظر برے رہا اوپتے ٹی کھلا مست میرواڑی اوکا پد کمبراڑی اوکا پد گرگناڑی اوکا پد سمالاڑی اوکا پد کلندراڑی اوکا پد پرکاڑی ایسا پرکاڑی نا جاگا رودینی داوتے ٹو ایلیمیٹی برے کک او پرکاڑی را تو ایوار مسک تو پھد اخا مخلوق دا قبیلٹی اسک اوتے نے پرکاڑی پارے رہا پرکاڑی ایوار مسک تو اونا را ایلوم مسک یا ایلوم تمارس بلا او اسک رودین خان تو اوکا پھد داگ مس رودینی تو یہ عرض کرد کہ اسی کا بلا کی ارے ایوار مریک تا گوڑا نی والا بریکی تا رودینال رودینی میں رودین زی پھنا جا کہ اگر پدام کسس اونا اولاد ٹھی کی ارے بسک تو رودین زی مرو فلال دار مر رودینی تو ارا کی پرکاری او دے دا ڈیوٹی تینگا کہ نینک نوشکیٹی ارا افغانستان کنڈان ایران کنڈان حملہ مرے رہا اوہتے اچھی فوجس آئی کے روٹی ہوئینا تو او ہمیں جاگنا کہرے پاننگا اور رودینی دار علم مسک تو رسا دارا دی دا گدران سورابان حلیستا کہ ننے جلاوانش کا توتا کٹی کلنداری کا اور رودینی کرے ہموش کانو علان میں انت کے بختے تن میں تو ننورین اوکا پد اگر نن سراوانا کانا برزا تو ننے اوڑے دا قبیلہ براوی نا نظر بیر آراتی دا کرے ڈغار تنگا خواجہ کنگا اوتے ٹی رئیساڑی اوتے ٹی شیواری
Allah ne nekiyeti oteti garari arana padda sa bangul zaye oteti kare khidrari arana padda sa mamad shaye. تو دا لسنن ورنا اگر کسے تو خدراری راتم کی ایوار مستو پھد قبیلہ تو خدراری ہے او کا مونی را او دے پینتنگا ہمو قبیلہ اونا تیٹی خدراری دا سی ٹکس جوڑ مسنا اسی تس ٹکریس جوڑ مسنا قوم ہنا محمدہ تو محمد دانا ایلونا پنسک ارا سردار سک اونا ایلونا پنسک سردار جید ایوار مس مارمتا ہوتا تو قبیلتی چندی پن محمد سرک تو او محمد شیع من بلا اما کہ مرید شیع مرید من بلا مرید توت شیع توت بلا توت لالے محمد شیع شاخ محمد شیع خیر دسارا خواندہ مری پنتی شیع بدا کر محمد شیع تو محمد شیع بنیادی ور اونا زیہ نسل کرے خدراری ہے او خدراری ایوار مسک تو نا ایلوم نا پین محمد سک محمد بلا محمد شیع مسک ہندون گراری کیرے ایوار مسک اوتا پین پینز بسک او ایوار مسک گوڑا بنگولا مس بنگول سی مسلمی کو نمبر زیٹی برک نیامناٹی شیعتی برک ییٹی برک اما کنن تو دا ساجدی کو من ساجدی بناری ریت کٹنگوں کے نوے ایسے سیدھا اور مثالس ملک دا معاملہ ٹھی ونا ملک کہ مثال میرواری کمبراری افتا مس التازی تو ریام پد یہ والا التازی مس التازی ہم فدان کرے امزی مس اینوس کا دا امزی نن تو انتا کو دا سردارہ کو تو دا التازی او التازی ہم کرے برزاڑی والا ٹی ملک ارا وقتا نن جالاوانا ٹی برے نا تو ہننا راید میں دیتا پھر داتا تین تو علمی کرنگو کے کہ غم کشی ٹی سختی ٹی تکلیف ٹی دانم علم ہو رہے نسلن دا علم فسک مگر دا دینا لہذا دا علم داری کرنگا نے لہذا اراتم کے غم کشی سمرو مسئلہ سمرو تو خدراری یعنی محمد شیع شیواری سٹ مرو رک او بنگل زئی ارارے گراری رئیساری اسٹ مرور دا تیب چھار چھار اسٹ مرور اگو تو پین قوم صرفو تو ہندن دارا ہفت قومنا پینیل کنک اراتے ٹی کمبراری بسنا میرواری بسنا سمالاری بسنا گرگناری بسنا کلنداری بسنا پرکاری بسنا رودن داری نمپانا تو دا مخلوق کے تین تو علم کنگا کہ تاکہ غم کشی نے وقت دانو اسڈ مبو او خورکا داتے ڈغار تنگا اسٹیلو تو برابر اسی ڈغار چھٹی کے لو ڈغار ملے کر او کا بعد زہری والا علاقہ برے کا زہری کہرے ایسے ہمون قومات اعتاد سے امر کے داڑے نغاری را سک نغار اسک را ننگپے کریں داسا نغار مرکز اٹیرا گیدر او دا سورا والا علاقہ ہے داڑے برائی تھا بادشاہ سک بادشاہی تے برے وطا قبیلات سلسلے پورو کن اوڑے نن برے نا تو بھلارا ننے قوم نظر برے کک اوننے نظر برے کک موسیاری اوننے نظر برے کک نتھواری اوننے نظر برے ٹراساری اوننے نظر برے کک ڈاہاری اوننے نظر برے کاری اوننے نظر برے کک محموداری پین چندی ذاتا کو دا کل اوار کرنگا اور علم داری ٹیا ترنگا تاکہ سختی سوری سبرے تو نو مسٹلونا کو مکٹی مروری نو علم مورے داتے کھلے اوار لگا ترنگا اور داتو تو اوار اسے پین قبیلے سے ارا اوکا پدان کرے بازی تھام پہ کائے کک اوس او مراڑی ارا داسن نوگے ٹی باغبان راتو لکک ہندن باغبان ٹی ہم اسے قبیلے سونا پینے باغباڑی تو دا ملن ناتے پینے کو داڑے سے بھاز قبیلو تقریب اگر جوانی کا پٹولی تا 20 سارے سین میں نا ری والا قبیلہ کہہ رہے داڑے دوبر ہو رکھ اوکا پنن برے نا نن تو
اڑاڑی والا قبیلہ کو ننارا مرکزی بنیادی قبیلہ کو اوتے دی کھوڑی راتا فدان کرے دا ساسولی کو او غلام ماڑی دس غلام ماڑی نا اندنے کے غلام ماڑی ان کرے راتا ایوال مرے کک افتا ارا ایلونا بلا مارنا پن کرے دا رواج جا ایلونا بلا مارنا تو او ارے انتے دا مینگلے تو مینگلال مینگلی مسک اصلوٹی دا قومنا قبیلہ پہلے مینگلی ہے اما کہ لی برے کا انہوں نے پائے نا محمد شیعی تو دا مینگلی ہے اور مینگل نا ارا بنیادی انتا کو قبیلہ کو دا وقتی چندنا تھی پنی علیہ و اما کہ شاوان شاوزی محمد زی ہندن کی ارے شیخنا کنتو تینا جتا کسی سے برال وہ شیخا وہ نمبفنا قبیلہ تزیہ شیفنا شلوہ تزیہ بفنا شیخا کو ننتو زگرہ کو ہندن لانگا ہم وقت دینے کے مینگل پائے کک لہذا دا مینگل نا چندیرہ قبیلہ کو دا بھلو قبیلو اسرک او ارا وقتا کہ اصل سردار ایوار مس گڑا قبیلہ مچ پاورفل میل مگر اسٹے دا بلا کری تمی کا بہرحال دا مینگل اٹی برے رہا گولا تا مینگل نا سرداری کیارے بدل مسونے مینگل اینو ورا تعالی جان سردارے یا اونا مار دس کا اونا زندگی تین سردار پاک اصلوٹی دا بنیادی سردار اللہ وسک بنیادی سردار نوردین زی دا نوردین خان کی راسک سردار نوردین او کی شہید مسک خان خدا وقتا تو اونا پدٹی کیارے مینگل نا کیارے سرداری بدل مسک برحال او موجود سنہیت کپنا دس آران تو بزنجو ورے تو بنیادی ور بزنجو کیارے او عمراڑی ہے عمراڑی راتم ایواز مستقورا بیزن بسک تو ہندن ننگ دا قبیلہ تا تیٹی کانا تو دیشخ ری امکی نمی برگناڑی اور کمبراڑی ہفتہ تیلم شش پنچ ہندن اگر نو جوانی کے پٹو رہے تو نمی عمراڑی نا ہم علم کو نظر برو اور آدھا سے بزنجو تو اوارتا مانو ہندن نمی لڑی نا کیا رہے چندی قبیلہ کرے مین ورا براوی قبیلہ تیٹو اسرگڑی تو اوار اما کے بزن جو تیٹی خلچاڑی ایسی مثالاً سے یا لڑی تیب زبیرانی ہے تو زبیرانی دا قبیلہ کرے مگر ارا وقت اصر بلا مسک تو ایلو تا پن ختم مرے کک یا ایلو تا پن کالنگ پک مگر وہ کبھی مرے رہا انتے دس بلا علم اگر نن داڑے میرواڑی بلا علم کریں تو میرواڑی نوبو انوس کا نن تو ہمو نا ریسپیکٹ رہے ہندن جہلاوانٹی ایسی پین زبردست برائیتا قبیل سسک زیرکاری را دے پارے رہا ارا ایوار مس محمد حسنی مسک اور زیرکاری ماشاءاللہ براوی نا انسان کمانڈو ٹائپ قبیل سسک ارا دے ایران نا ارا صوبہ تا قبضہ کننگا افتیٹی خصوصی ورٹ خراسان کے سک خراسان گورنر دار مقرر کنگا تو دا ہمو کا تو سک کرمان و سیستانہ ہم کی ارے حکومت کرے کا کرمان سیستان وقت نن تو مصر وقت نن پیشنی نہ رہا مگر خراسان کی ارے وغدان کی ارے برائی تو مسنے بلو وقت سے وشداتا نن تو مسنے لہذا دا نن دا وقتی ہم برائی نا وشداتا تاریخ وشد پر صدی قرار صدی تا تاریخ نمبر ٹان کرمیٹو نم تو دارا براوی تا قبیلائی سسٹم ہے دا اصولتی اما کی ننتو انو بلدیار نا سسٹم ہے کہ شیفنا آرے او نازم ہے گڑا کہ ارے تالکنا نازم ہے ضلع نازم ہے ہندون براوی تی ٹکر سک اونا ٹکری مسکا او تینا قوم قبیل سنبالا کا او کا پد برزا وقت بلو ٹکس مسکا وقت اس کی ارے سیدھا کی ارے سردار مسکا تو سردار سک ہندون دا سرداتا واللہ کی ارے اسٹس بلا کنگا دینا لہذا اما کی دا سینو زرگ جی تیب زیرین بلا پانگی کا مینگل کی ارے تیب دا غلاماری تا دا مینگلا تا دا کل مخلوق نا بلا پانگی کا
ہندن اللہ نے کیے تھی میرواڑی بلا پانے کا ایک موتبری نیچاڑی ترنگانے ایڑے کے ننو ریساڑی ترنگانے دا مچھان بلا ہندن ہم اسک ولدہ دا تی بنازیا ہم کے ریساڑی سراوالنا بلا کنگا اور زہری کیرے جلاونا بلا کنگا دا کھلنا آرا زیا اسک او اسک خان دا سسٹم دونوں کہ داس ہو بعض بندہ تنا غلط فہمی ہے کہ براوی تا ہنارا بادشاہی والا سسٹم ہے دا داس نہ جوڑ مرو کے دا براوی تا کہرے قبائلی سسٹم بھاز متکنے مگر دا پوسکنا را روپ تا ارا دا پوسکنا طریقے تا ارا تم کے براوی مونجو دڑوان انوا تقریباً 4500 سال محال ہو ارا وقتا کہ او مونجو دڑو جلا کروی تا معافتے کہ مونجو دڑو ٹی رین ممکن ہے یو ساتازیا برے ہوتا بادشاہی والا سلسلہ ٹی ارا تم بسن کب کر او گڑا داڑے پجی بس گڑا ہلا قبائلی سسٹم میں پوسکن کری رکھ او کا مالنا ارا کی قبائلہ کا سرک او اوف کی ارے دا پنا رکھ اور دا پوسکن علم داری والا سسٹم کرے شروع کریں گا تا دا کستیانال ختم کنا اللہ خیر کے براوی را حکومنا کرے اور براوی مذہب براوی کلچر بارہ دا ایلو کس تجدید کرو اللہ نے کل سلامت کا اللہ حافظ.